بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وعشر كنيسة قالية كنتناد كان مدى عشر دي إنو سعودي أكسا أفسنا كتابك الكبائر أما الدنبية دي واوين أو قرية الإمام الذهبي kabiirada aan ka hadlayna darsigana waxa hadlayna waxa la yiraahdaa aklul haram wa tanawuluhu ala ayi wajhin kan wa harama oo cunto si kastaba haraantaas ay ku timaade yani wuxuu haram ah haram ka ah maal ah oo cuntay cuntada jirkaaga galay way yu ku saabsan yahay kan marka aad buu khatar u yahay booli cune ama haraam cune waxa weeye rajo fiican ma leh maxaa jira hilibkiisii baa nijaasoobay hilibkan xaraanta aad cuntay ugu dambeysta cuntada aad cuntay jidhkaaga ayaa ka mid noqonaysaa maxaa jira cuntadu waa sidaas cuntadu waxay u qaybsantaa ilaa afar nooc bay cuntadu u qaybsantaa haddii sharaabkii la iska daayo biyo haddaan iska dayno cuntadu afar nooc bay u qaybsantaa qayb waxaa la yidhaahdaa waa brotiinaad ama proteins wuxuu ku jiraa oo ugu caansan yahay hilibka malaayga digaaga intaasaa ugu muhiimsan xagga marka la yidhaahdo xoolaha brotiinka xoolaha ka yimaada brotiin waxaa jira ka yimaada xagga dhirta waxyaalaha la beero dhir yaana dhihina waxa la beero ee dalagga ah waxaa ugu muhiimsan digirta iyo wixii la halmaalay brotiin bay leeyihiin brotiinkaas markuu qofku cuno uu liqo caloosha ayaa ka shaqaynaysa waxaa kasii shaqaynaya xiidmaha dheefshiidka waxaa brotiinkii hilibkii wuxuu isu bedelayaa ugu dambeysta wax la yidhaahdo amino isris oo waxyaaba yar yara ah amino isris ama axmaad aminiya kuwaasaa dhiigga tagaya brotiinkii isagoo sidiisa u duuduuban dhiigga ma tagaya kuwaasaa tagaya kuwaasaa waxay gelayaan unugyada waxay ka mid noqonayaan dhismaha unugyada ayay ka mid noqonayaan qayb kasto unug kastoo ka mida dhismihiisa waxaa ka mida dufan wax dufan ah ama fats iyo proteins wax ka yimid marka cuntadii aada cuntay haddii ay marka hilibka tahay hilibka baruur baa la socota ama subag goonidiisa ama saliid waxala wixii isagoona dufan ah dufankuna markii ay caloosha tagaan dheefshiidka waxaa aada uga shaqeeya oo burburiya dhaacaankan xameytida ee beerka ka yimaada marka iyo bankariyaaska iyo dhaacamada ka yimaada iyaguna waxay isu bedelayaan waxa la yidhaahdo fati isris oo yar yara fati isriskaas yaa jidhka yaa dhiigga galaya dhiigga markay galaan kuwaasaa waxaa ka qaadanaya unugyada markaasa waxay ka qayb qaadanayaan dhismaheeda unuga dhismihiisa qayb kasta oo unuga ka mid a gaar ahaan derbiga kusoo wareegsan unuga oo la yidhaahdo cell membrane wuxuu ugu badan uu ka samaysan yahay waa dufan carbohydrateski wixii oo kale bariis baasto rooti soor waxaynu cunayno oo sa kale oo carbohydrateska la yidhaahdo iyagana ugu dambeysa waxay noqonayaan waxa la yidhaahdo glucose jirka iyagoona ka qaybgeli energiga iyo daaqada ama shidaalka jirka uu ku shaqaysto waa iyaga marka wixii xaaraantii aada cuntay sidaas iyo jirkaaga uga mid noqonayaan oo xataa yani xadiidku markuu leeyahay
جسد غذي بالحرام ساسا واحد كقرن يسا جسد كاغن اما جير كاغن وحو ككو بان يهي اون عنتذي عاد عنتي مركا عنتذي عنتذي حران تهي جير كاس نار با اسكالي نار با اسكالي مركا درسي الله بان او قايبين اينا قايب وينو كوهر مرينا وقايب تاوحان كوهر مرينا وعيدك يحو كسو اروري روحي حران عنا وحران الروحي جير كيسا قلان وعيدك كسو أروري يرد بعتد السجيس قيبت الضمان وحان وجه للدونا أما عشر كان هاتا أما عشر كسي الضم بيها هاتا وحان وجه لنا وح حرانتها أنت قيبوضي نقول كران وح حرانتها العنيو أنت قيبوضي نقول كران يسدى يكو إيمان كران مركا وحان كهر مرينا وحيابها السجية روحي شركيس وحران وحران او جركيسو كسميسما وحو عناي امو عباي او حران اه ومركا جركيسي او كسميسمي وحان اوهر مرينا حديثك سيح المسلم كسو اروري نبي عليه الصلاة والسلام يسيح البخاري ده وفي صحيح البخاري وحاوي ان كتابك الكبائر الكبائر للذهبي للإمام الذهبي وشرحي ابن عثيمين يعني طبعا لاس طبعا لاس صفحة هذا بقول يلبي سديتن أيان أغرنينا وفي صحيح البخاري صحيح البخاري وحاكسه أن رسول الله رسولك إلهي صلى الله عليه وسلم قال إنه يلي إن ربهانتي رجالا رج هو أنه وإنه غنكران ضد يا يتخوضون وحي اسكدب بالنيان وحي اسكداقيان في مال الله مالك الهي مال اردن الهي باسكله المال مال الله وحب شرد ما وحاسي اسي بلانتهي حولها الدولده حولها الدولده ددوينه وكرد حياء وحوله الهي انكسو حول اردن باي حوله الهيين وأنفقوا مما جعلكم مستخلفين فيه ويسأل أولها إذن كوا الذين يبتئون خليفة كتهن والذين يبتئ مالك حقهن الله يأسكله مركا وحا رسولك إنو شاقة إن يجري الدونان ضد حولها إسكاد داقية أون وان أكل آبيان يتلهم حلال محرام بامسا حلال من أنفيرين إن إسكاد داقية وإسكاد تهم بنية في مال الله مالك إلهي بغير حق حق الآن بإسكتاق يعني أما في رسانيان وحني محرام بمسوى حلال مركاسي حرام تي إسكتاقيان كوا سيدا أفلهم وحيليهن النار نار أيليهن يوم القيامة مالنت قيام النار بإسكليهن حديث كاسوان شاقناه دي إمام بخاري باوري وحاكلاقو إلى حديث كا إلى كتاب كس الأربعين النووية أي ضد بضني من كأغرستان حديث كإمام مسلم ورينيو يمركي وكشيكي حرانتا ويري حين ذكر مركون نبي حصي وصوق هذا النبي الرجل نن ننكا صو يطيل السفر سفر دار كجرة سفر دار بصوم أشعث وبساسا ونهبيرات فرنين وايهن ما ربتي داشنين من فردان من داشن أغبرة أو برد ميرن أغره للوين جريوي مركا روح مركو مسافر كي يهي ومسكين كي يهي مركو دعيستو وددك الدعادو ذا الأقبالو لكن نيو حاجر سيداس ودعيسنا يمد يديه إلى السماء إلا بدي سكع مضوحو وفيدنا يا أوتاق يا حق عركة وحن إليها يا رب يا رب ربك يو ربك يو ربك يو الله يبري يا لكنك اسمحوا يهي ومطعمه حرام وحن عناي وحرام ومشربه حبانا حرام حرام ويحوله وصور دعي وبولئة أيو مالي أمو عوني أمو عانو هذا عبي أمو انتو كسو قطو العكثة وضا يوحو شراب يوحو كرد يا او ما ركت بيو كو عبي أما كوكا كولا أما وحصاص الشرابك
أما درب كسو قدن وملبسه حرام دركيسنا وحران وغذي بالحرام حران ولقو قوذيي ولقو سو كريين داد والله نحال لكن ولقو قوذي قوت كيسو دم باكاس فأنا يستجاب لذلك كاسة وحلوغا أقبالي نلقى رسول قال لي يا بايبا وحبا لغا أقبالي ماي وحبا لغا أقبالي ماي marka hadiidka hore bukhari wariyana ruuhi waxaraana cuna falahumun nar bal nar baylay kan kale wuxuu ino sheegaya inaan wax alla bari ah iyo duco oo laga aqbalaya aysan jirin ino sheeg labadaas labada hadiis ee saxayna mid bukhari wariyana midna muslim wariyana horta bal saasay sheegayaan waxa ka sii ajaayib badan hadiidkan uu wariyayo al imam al bayhaqi oo saxiixna سجل نفتيه صحيحة وحورية الإمام إم بيهقي باورية الإمام أحمد باورية حاكم باورية بخاري باورية في الأدب المفرد كتاب كله هذا وأنا كتاب وأنا حديث صحيحة علماء بدنا أي صحيحين حديثكم حوش يا جي يا مرك حديث يا بله حديث النبي وردان يدعي وذا يا بله لكن هذا الموضوع قلبك كل علينا يا أيكه الله يا كني وحول رسولك صلى الله عليه وسلم إن الله عليه قسم بينكم أخلاقكم طبعينا يا أخلاق دين ودين قيبي وضدك اسكت دواعي عدم هضد دواعي عفي عن يضد دواعي عنهم أياتين كما قسم بينكم أرزاقكم سي أرزاق دين اللي دينكو قيبي أو نين سبالها فرمدو ميدسكير هذا هذا متاجر مال هذا متاجر تجارت هذا ده محل ده مليونير يا بليونير يا مالتي بليونير ساس يا العقد مريسة مركا وحول رسولك صلى الله عليه وسلم وإن الله عليه يعطي الدنيا الدنيا ذو حصية وهذا كذا من يحب قف وجعله هاي يوم الله يحب مدة سنجعلين لا بضبط نين مسلمين تاجر ونغنكرة قال نو نغنكرة وسن الله جعلين لكن ولا يعطي الدين دين مسيو إلا من يحب قف وجعل يا إيمان قف عنده الله الدين تسيو والدين تكون توصو ملتزم نقضة مسلم أنتم نقضة مسلم كاسو ولو ملتزمة ملتزم كحالك وضع وحوكس عضاء وحال الله وحي شرع هذا إسلامك يدين إسلامك إن شاكتي أما عقيدها النقطة أما عبادها النقطة أما معاملاتها النقطة سيابا بنبع زوايا بدن بالغا ايغا ارنت دينتو مركه ودينتي ان اسلامك فمن اعطاه الله قفك الله وسيا الدين دين قفه الله سيا فقد احبه وجعل عضي مركه انتاس waxay iska ahayd qayb uun de guud oo maartay diinta la leen sheegay laakin mowduuc aad aan ka hadlayno oo ah wax haaraan oo la cunay qaybtana ka hadlaysa dambe hadiiska qaybtiisa dambe wuxuu nabi rasuulku sallallahu alayhi wa sallam wala yaksibu ما كسبه وما حوكسه إنه كسبك حوكسنا وانرانا شقيسنا وانرانا ما شقيسته ولا يكسب وما شقيسته أما ما حوكسه عبد أدون مالا حراما مال بولئ مال بولئ وحراما ما كسبه وفينفق منه وحكبحيه نفقه يكسبه عرورتي سي وحاسو كن نفقه فيبارك له فيه الله بركيه مدعيس الله ما بركيني حوله هذا حرانكو كسبتي مركات بحسه لغو ما بركيني او انتي قد بحسي ويكاتكتي ومارتي بركة مالي وروك اغا بابا اي حران تهولي بابا ساسا لغو دا اهلو فهمي حديث يعني لغو ما بركيني او ويكدافي حوله لين عكالي ولا يتصدق منه haddii uu isku dayo inuu wax ka sadaqaysto iska dhigo qof wanaagsan uu yiraahdo waxaan sadaqaysanayaa masaakiinta masaajidka hortiisa taaniya waxaan siisin waxaan sadaqaysanayaa yiraahdo oo fayuqbala minhu laga aqbalo lagama aqbalay si kasta malaayiin iyo balaayiin haddii uu yiraahdo waxaan sadaqaysanayaa mar hadday xaraan ahaayeen lagama aqbalay waa haduu ila xamaan sadaqaysanaya haduu dhinta ka waran marka
وعروتيسو اي قاطان سو نقنياز ولا يتركه حوله حرانتا كمتقو خلف ظهره دبر كيسا قداشيسا وقمتقو دبر كيسا قداشيسا وحلقا وضا مركو لنتقوم ويحي ويكو لافين حقا دبر كاقا يجران إلا عدي تاسد عدو وحان تبضان او حرانا وكرد انتو ولا قد حلو محاين نقول نيسا إلا كان وحو هذا حولها وكتغ زاده سهيديسي إلى النار نار تسهيد وقاضن لها أمبيها حولها وكتغ حرانتا مركا هدو بحيو الله أبركين مايو ومبركوبيو ومبضانيو ومبخاميو بركاد أنك بخان كان لهم هدو إلى حبان كسد قيسانا لقما أقبالي هدو كتغ أو لقد حلنا وحو أهانا يا ساد كيسي أما سهيديسي أما جسعنكي ونارتا وقاضن له وحولي إن الله ألا لا يمحو ما ترترو السيئة وحن وحران بالسيئة وحن كما ترترو ولكن يمحو السيئة وحن وحكو ترترا ألا بالحسن وحوناكسن دين تقدم بالله ما هذا عمل وناكسن عمل كوناكسن بعد ترتري مرك حديث كاسي وحديث كاس قلبك كرد على علينا يا وحي حران هي كسوق قلع صدو كقولنا قني حديث قال وعن ابن عمر عبد الله بن عمر وحل جوري رضي الله تعالى عنه قال إن يري قال رسول الله رسولك إلهي وحده صلى الله عليه وسلم الدنيا ذا أن كنا الله حلوة ومعانتها ما لم عن بيلها نظرة وين إف إف يساوي بربر قيسا من روحي مرك اكتسب حكس ذا أما كسب ذا أما شقيستا فيها الدنيا ذا نحذي هذا مالا مال أما هنتي أيو شقيست من حله مال حلال أيو كشقيست حلال وحلال ميرشو مركو حقضان أيو مركو حصمين أيو وأفيرسن صفقة كستا وحيب كستا حرمي حلاني سواقشا وإسكايلالنيا من الحلال أيوكا كسبضي وأنفقه وحونا كبحي في حقه حقي سأيو كبحي حقي سأيو كبحي ومحيطاي أرتب الكو وحوالا حدات سماي إذن كو وحق اللي قول ليها وحق إلهي زكري باس كبحين هدي زكا اللي قول ليها حقا كليه لقوله وحقا عرورت هذا يعني إهل كاغا وإن أدنا فقصيسو الله ووحي كفلان عاتسيسو عنتظو هذا يقولي قوذا يمحوك لها دارك هذا يوح برشد هذا يعافمات كوذا يقاليد كوذا يوحي كاغا بهايهين وردان عاتسيسوه تكالا وحي من حقوق ذا لقوله يهي قرابة إن أدك حريرسو هل لوحي قرابة إن أد حريرسو قرابة إن وح دو ما هاد وقاذا قرابضة وعلى صفة خلافة لكن نبقى عليه الصلاة والسلام مربضة هنا نوع الشيء وحكتر صدا نبي الله إسماعيل صدا ولماذا نصبك كالشقيسة أي شقي أي كهد لين إنك استوى قيبا أن له بن عدنان إلى إسماعيل انت ورد حيسة عدنان يا إسماعيل انت ورد حيسة وحكت جرتا صدن يتدور روايات بكجرته مرك الروايات وصح حسن اما لو كسن يهدي لقاته نبي وحو كتر سنه يا نبي اسماعيل لحدن وكتر سنه يا مرك نبي اسماعيل هو يدين محي هاجر او مصر مرك اسا نبي وحو عليه الصلاه والسلام يسوع اصحابتي صلاه دردار مي هذا مصر فرتان الله دمريو قرابه النهايه قرابة أيانا مركا قرابة ذا محل جوا ذا نبي إسماعيل بعد دلين ماشوا كتر سنة ماشوا كتر سدو لحدا أضيقوا كتر سدو خير أبتجي يولي هي قرابة لنا مركا سمالي ورنا قرابة يكوت هاي وين لسحري وين لحريو مال كي أتعبت تاي مركا عرورت هذه خير كاجا إذا كذا يحقوق ذا يولي هي قرابة ذا وين أتكحري لسه درس كوين أتكحري لسه مساكين توائنا تكحري لسو وحصو إذن حقي سكاوي أو أنفقه في حقه كبحي
أثابه إلهي وأبال قده وأورثه جنته جنة دي سنة ودحل سيا جنة عياد قليسة مال كاقي داد مال كميال حلال عاد كتبعته ومال حلال عاد كب حسو جنة عياد قليسة إن شاء الله. حاجر النبي التاجر والصدوق مع النبيين والصديقين والشهداء لنعكله ومن قفك اكتسب كسبه أما شقيستا أما حوكسدة فيها الدنيا نحن هذا مالا هنتي من غير حله مالا حلالا هنا أيها كسبه بولي لحقاتا مكس لاجئي عشور بانا إيه دواء وأرك دونا إنت مالود حرامتا إن قون كرتو وشيك دونا هذا وحنك هذينا ونهر مريني وعيدك يقودك يوحى ماشي سوغيس قفك حران عنا لكن حران تاسي انت الوضع يكو سوغا شو لما انتو ذي يدن وشيك دونا ان شاء الله تعالى انت وحوالة بولية يكو سوغا لي كران قيبتن الوحى وي حوالة بولية اهداد عنتو وحكو سوغي ومن قفك اكتسب شقيست فيها الدنيا نحن هذا مالا هنتي من غير حله مال ان حلال اهين كشقيست او انفقه في غير حله مال ان حلال اهين نكبحية ادخله الله الا وحق لي تعالى دار الهوان هويغي اما دارتي دلغة دلغة ونارتي وجهنم مركاسا وحود النبي عليه الصلاة والسلام ورب بدنا متخوض بيد اسكيها دبالنا يؤن في مجتهد نفسه من الحرام وحي نفتي صرفته حرامة كاس انت سوى شرح في مجتهد نفسه من الحرام ما حديث كم ذا ورب متخوض وانين اسكي دبالنا او اسكي عن تقلين ساسا مالها كوفي عن تي متخوض ميد عن تقلين عن تقلين توح لنا عن تا اسكفي دي سوء وحيكو سوقادي على ندنك لهي وحمها ميلا ان اركي واسكي عن تقلينيس سوقادي وحي حلال با محرام با متقود متخوض مد عن تقليني له النار كاس النار بوليه يوم القيامة مالنت قيام النار ايوليه حديث كنا او ابن عمر ورسولك كورينيه وحا وريي او سو ساري البيهقي في الشعب ما ركتي وانا لا صحيح يالي مركا تاسنا واسداس حران تاسا هذا الحران تاسا ما يسو تاون باكو سويس وعن ابي هريرة وحال قوري رضي الله تعالى عنه قال انو يلي قال رسول الله صلى الله ما يا وعن ابي هريرة رضي الله تعالى عنه ابي هريرة دحيا سغا دحيا كل هاد مركو دحيو رأيي سكما كينيا وفهم وكفهمي رسولك صلى الله عليه وسلم وحيدي لأن يجعل إنه يلا أحدكم متكين في فيه ترابا إن عرض عنته عرق وحل عنه أكرد بضن مجرى إن عرض عنته يا خير له وخير بضن من أن يجعل إنه يلا في فيه أفكيسة حراما وحراما وحراما مركا وحوية روحي حران عنو وبولي عنو وحاس اياكو السيقية وحاو مركا وقدران ونكسوا خطيما انا قايبتنا وقدران حديث سيابب بدن لوكال وريي لكن حسن وحسن يا وحو ليه هاي عمر بن الخطاب بعد هاي عمر بن الخطاب يا وحي قال رسول الله صلى الله عليه وسلم رسولك إلهي وحي يريبولي لا يدخل الجنة الجنة مقاله جسد جد جد كاسو غوذي بالحرام حران لغو قوذي حران عني ديث كاس أحمد إمام أحمد يا ابن حبان يا بيهقي يا وريني بإسناد حسن مركا كي أن كوب لوني كموي وشركة مركة حران عنتو حرانتي نار نار أي سكالة هاي كاوي سنة مركة أصحابتو
xaraanta isaga ilaalinayeenna u fiirso. warawaa zayd ibnu arqam saxaabi la yidhaha wuxuu wariyey qaala wuxuu yidhi kaana waxaa liabibakrin abibakr asidiiq wuxuu lahaan jiray gulaamun wiil u shaqeeya oo yakhruju lahu alkharaaja marka zakada iyo howlaha u bixiya u qaabilsan meelahaas, islamarkaana wuxuu ahaa qad kaatabahu calaa maalin yanu adoon baa iwaagaa lahaan jiray adoon buu ahaan jiray waxaanu mukaatabo wax layidhaha buu u sameeyo oo maaragtay qur-aanka kusoo aroortay oo kaatibuhum fiihim in calimtum fiihim khayran. mukaatabadana waxa weeye inkastoo ina hadda jirin oo wax micnoho laga sheeg sheegaba aysan lahayn oo addoonnimadii iska dhammaatay walxamdulilaahi, waxa weyan addoon waagii addoontan lahaan jiray addoonkaaga waxaad leedahay haddii aad intaasoo xoolaa ii keento masalan $500 haddaad ii keento xorb baad tahay, marka $500 hadduu kuu keeno automatically wuu xoroobayaa, kuma noqon kartid heshiis aadan ka bixi karin. waxaa kaloo aad ku qasban tahay marka uu $500 shaqaynayo xoogaa gacan qabsi ah inaad siiso, iyadana waajib weye. marka nin saasuu lahaan jiray. wa kaana waxaa yajiihu kii u keena kulla yoomin maalin walba bikharaajihi yuu u keeni jiray. fayas'aluhu abubakar wuxuu weydiin jiray min ayna ataita biha, war xoolahan xageed ka keentay, xoolahan inteed ka keentay, wuu u sheegi jiray. marka fa in radiyahu hadduu raalli ka noqo abubakar uu yidhaha meeshu kani meel xalaala weeye akala wuu cuni jiray, wa ilaa hadduu shaki ka galana taraka wuu iskaga tegi jiray. qaala wuxuu yidhi waxaa dhahaya zayd ibnu arqam fa jaa waxaa yimid ninkii u shaqeynaya ama addoonkii daata leylatin habeen hameenada ka mid a yuu bicaamin cunto ayuu u keenay abubakar. wa kaana abubakar wuxaa saaciman mid sooman buu ahaa fa akala minhu wuxuu ka cunay luqmatan hal afgashi hal mar wax afka la gashado ayuu afku geli wuu liqay. wa nasiya wuxuu iloobay an yas'alahu inuu weydiiyo yuhi war waxna xageed ka keentay, wuu iloobay markuu liqay ayuu weydiiyey. uma qaala abubakar lahu wuxuu ku yidhi min ninkii u shaqaynayay min ayna xageebaad ji'ta bihaada cuntadan ka keentay. fa qaala ninkii wuxuu yidhi kuntu waxaan ahaa takahantu kii u faaliyey iska dheh sidaasaa innaga kahaanadaas waan fasiri kari weynaa af-soomaaliga waa fail waan faal baan dhinaa faalka ah. kuntu waxaan ahaa takahantu mid u faaliyey biunaasin dad biljaahiliyati islaamka ka hor yaan dad u faaliyey wamaa kuntu uxsinu lkahaana xataa iyadoo kahaanadii xaaraan tahay kahaanada nafteeda si fiican uma aqoonin haddana waan u faaliyey nimankii ilaa anigii khadactuhum nimankii waan khayaanay oo waan siray. marka xoolo ay waagaas aan kulahaa ayay isiiyeen. fa qaala abuubakr wuxuu yidhi uffin laka kitta tahlikuni waxaad sigtay inaad ihalaagtaba. uma markaa kadib abuubakar markuu ogaaday xoolahaas faalka ku yimid weliba faal aan wanaagsanayn oo beenbeen ah uu dadkii siray xoole uu ku soo qaatay ujradooda uu ku soo qaatay in calooshiisa gashay markuu ogaaday muxuu sameeyey. uma markaa kadib adkhala wuxuu geliyey yadahu gacantiisa yuu fii fiihi afka geliyey iska mantajinaya iska soo mantajiyey. fajacala wuxuu bilaabay yataqayau inuu mantago ama uu hunqaaco oo walaa yakhruju wixii baa soo bixi waay cuntadii baa soo bixi weyday. fa qiila lahu waxaa lagu yidhi innaha cuntadan calooshaada gashay laa takhruju ma baxayso ma soo baxayso ilaa bilmaai inaad biyo badan cabti maahno biyaha soo saaray. fa dacaa bimaain biyo ayuu yidhi hala ii keeno. fajacala wuxuu bilaabay yashrabu inuu cabo wayataqaya uu iska mantajiyo markii dambe way ka soo baxday uu mantagay. faqaala wuxuu yidhi radia allahu tacaala canhu low lam takhruj haddaysan bixi lahayn intii aan cunay haddayna soo bixi lahayn ilaa maca nafsi inay nafteeda israacaan maahne saan u mantagayo aan isugu dayan aan iska soo bixiyo iyadaan marka iga soo baxiyo naftuna ha iga baxdee oo naftuna ha raacdee waan wadi lahaa wala akhrijta waan iska soo bixin lahaa. maxaa jira buu yidhi inii anigu samictu waxaan maqlay rasuulullaahi rasuulka ilaahi sala allahu calayhi wasalam yaquulu odhanayo kullu jasadin jidh kasta oo nabata min suxtin xaaraan ku soo dhashay fannaaru awlaa bihi naar
ayaa mudnaanta iska leh, naar naar baa iska leh micni. Fakhshiitu waxaan ka cabsaday buu an yambuta, inuu ku soo dhasho bidaalika luqmada aan markaa waxaan afka gashaday xaaraanta ahaa, fii jasadii jasadkeeda, min haadihi luqma luqmadantada. Waqad taqadama waxaan horu soo sheegnay buu yidhi sheekhu qowlahu rasuulka qowlkiisii salallahu calayhi wasalam uu yidhi laa yadkhulu ljannata, jannada geli maayo jasadun, jidh oo qudiya lagu soo koriyey ama lagu soo quudiyey bixaraamin. Wa isnaaduhu saxiixun, isnaadkiisuna waa saxiix. intaas ayaan waxaan ku soo koobaynaa qaybihii ku saabsanaa qaybtii ku saabsanayd waciidka iyo goodiga iyo waxa sugaya maalinta qiyaama, waxa sugaya ninka xaaraan cunayaasha ama booli cunayaasha. darsiga intaasaan kusoo koobaynaa. wasala allahu wasalam cala sayidina muxamedin wacala alihi wasaxbihi wasalim. wasalaamu calaykum waraxmatullah.